استاد ڳجهارت چئي ٿي، هيٺيان پاڻي، مٿان پوک، پوک جي مٿان باهه، هاڻ پٽ ڀن ته خبر پئي. ها، هيٺان پوک، مٿان پاڻي، پاڻي جي مٿان وري باهه، پاڻي جي مٿان باهه، اها ڪهڙي پوک آ؟ ڪمند واري پوک، ڪيلي واري پوک، سارين واري پوک، ڪڻڪ واري پوک، سرن واري پوک، جتي ڇڙا ويندا آهن، ڇڙا ڇورن کي وٺي، سرن واري پوک بابا، سرن واري پوک ها. اڃا بچي پٽ ڳول ڳول ته خبر پئي. الله اڃا بچي اڃا بچي. واه ڇوڪرا واه تنهنجي ڳجهارت، هيٺان پاڻي مٿان پوک، پوک جي مٿان وري باهه، پوک جي بصرن واري پوک، چماٽي واري پوک، ڇانهن واري پوک، گدرن واري پوک، چڀڙن واري پوک اٿئي ۽ پنهنجو اهو ڇا ٿا چونس. ڦارون واري پوک، ڦارون واري پوک اٿئي ۽ پنهنجو ڦٽين واري پوک، ڪڪڙن واري پوک، ڌاڻن واري پوک اٿئي. ها بابا ڌاڻا، ڌاڻا اٿئي. اڃا بچي پٽ ڳول ڳول ته خبر پئي. الله اڃا بچي، اڃا بچي سائين. اهو پنهنجو مورين جي پوک، مورين جي پوک، نر لوسڻ ۽ مادي لوسڻ، ڇٻر، ساوڙي، سانڀالو ۽ جوئر، مڪائي، ها جوئر مڪائي اٿئي، مڪائي اٿئي بابا. اڃا بچي پٽ ڳول ڳول ته خبر پئي. الله اڃا بچي اڃا بچي يار اڃا بچي ڪهڙي قسم جي هي ڳجهارت آ بس ڀڃي ڏي ڀڃي ڏي خبر پئي آهي ڇا هي يار. ٺيڪ يار مڙس سائين ڀلو ڳجهارت ڀڃي ٿو ڏئي. او چريا اهو اٿئي حقو حقو هيٺيان پاڻي اٿس مٿان تماڪ اٿس تماڪ جي مٿان باهه اٿس. اڙي ها يار حقو واقعي حقو هيٺان پاڻي مٿان تماڪ ۽ تماڪ جي مٿان باهه. اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجو متان ائين به نه هجي ته.